کیونکہ اڄ تک میں ویڈیو تہاکوں ݙکھایا کائنی کہ میݙے کیڑھے کیڑھے ٻال ہن۔ انشاءاللہ میں سارے ٻالیں دا تہاکوں، مطلب، سارے ٻال ݙکھیساں۔ تے میں یقین کرائے بڑی مشکل اچ ہاں، تے میری ویڈیو کوں مکمل واچ کیتا کرو، کیونکہ تہاکوں میں تھوڑا ہک ݙسی ونڄاں، کیونکہ میرے جیڑھے ویورز ہن پریشان نہ تھیون میری وجہ کولوں، کیونکہ اچھے فرینڈ ہن، اچھے دوست ہن پئے جیڑھے سپورٹ کریندن، میری ویڈیو کوں مکمل واچ کریندن، لائکس کر کے ویندن۔ تے میرا حق بݨدے کہ میں انہاں کوں پوری اپݨی جیڑھی ہے میری داستان زندگی دی، تے میں اپݨی سݨواواں۔ تہاکوں پتہ ہے کہ 5 مہینے پہلے میکوں گھر والے فیصلہ ݙتا ہئی، طلاق ݙتی ہاسی۔ تے تے ویڈیو کوں مکمل واچ کریسو میرے پیارے دوستو۔ اللہ تہاکوں ہمیشہ سلامت رکھے، میرے دعائیں تہاݙے نال ہوسن۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ ویورز، میکوں جیڑھا نا گاؤں دا ماحول بڑا پسند آندے زیادہ۔ تے میں اڄ آئی ودی ہاں بھانجی دے گھر، تے ٻاہروں آئی ودی ہاں نہر تے، پھردی ودی ہاں، محل شحل کوں چکر شکر لیندی ودی ہاں۔ ݙیہدے پئے وے ایݙو نال نہر ہے پئی۔ میں کہ تھوڑا ہک اڄ وزٹ کروا گھناں ویوریں کوں ٻاہروں دا۔ ٻہوں سارے ہیں۔ تے ویورز، اے انہاں دی مسجد ہے پئی، اے مصلی ہی سٹیا پیا، انہاں دی چھوٹی جئی مسجد ہے تے ٻاہروں خوبصورت ماحول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Jatti شہزادی۔ میں جٹی وی ہاں، شہزادی وی ہاں، تے میں جٹے ماحول اچ آئی ودی ہاں۔ تے بڑا خوبصورت منظر ہے، ماحول ہے پیا، ہوا چلی کھڑی ہے، ݙیہدے پئے سو پچھوں درخت چل پل کریندے پئے۔ تے میں تاں یقین کرا کہ میں کوئی تھا، میں جیڑھا لیانی ہاں، سکون اچ آ ویندی ہاں کہ ٹھنڈی ٹھنڈی ہوا ہوندی ہے، گرمی کولوں بندے کوں چھٹکارا مل ویندے۔ غریب شہر ہے تے تہاکوں پتہ ہے، بس اوہے پکھے چلدے کھڑن، چلدے کھڑن۔ اے جیڑھی آب و ہوا ہے اساں کھانے ہیں نا، اے ساݙی صحت واسطے چنڳی ہوندی ہے، ساݙی مطلب کہ جسم واسطے وی چنڳی ہوندی ہے۔ تے جڑیے رہسو اڄ ساݙی ویڈیو نال۔ ویورز، میں تہاݙے نال ٻہوں زیادہ گفتگو کرݨی ہے۔ گفتگو میں اڳلی ویڈیو تہاکوں ساری سݨویساں کہ میری اتنے ݙیہاڑاں ویڈیو کیوں نہیں آئی، میرے نال کیا مسئلے تھئن، کیا مسائل تھئن۔ یقین کرائے مسے مسے اپݨے آپ کوں سنبھالے می تے کوشش کیتی می کہ میں ویڈیو بݨاواں، کیونکہ میں جیڑھا نا اڳوں جیوݨ واسطے میکوں ٻالیں کوں روٹی کھواوݨی ہے، مطلب کہ انہاں دا کپڑا ہے، لٹا ہے، ہر شے ہے۔ چار پنج ٻال ہن، ٻالیں دیاں ذمہ واریاں تہاکوں پتہ ہے کتنیاں اوکھیاں ہوندیاں ہن۔ تے میں آکھیا اڄ دا ولاگ چلو اساں بھݨیجی دے گھر آئی ودی ہاں سٹارٹ کراں۔ تے ٻہوں مشکلاں نال میں مطلب کہ 4، 5 مہینے جیڑھے ہن بڑے مشکلاں نال گزارے۔ ہݨ کجھ سسٹم میرا تھوڑا سدھا تھئے، لیکن یقین کرائے ویورز میرا گزارا نہیں تھیندا پیا گھر دا۔ او کیوں نہیں تھیندا پیا؟ مہنگائی زیادہ ہے تے ٻالیں دے اخراجات ہن، ٻالیں کوں سکول پڑھیندی پیاں، میں آکھیاں ٻال جاہل نہ تھی ونڄن کہ ٻال تھوڑا ہک زیادہ نہ تاں تھوڑی ہک تعلیم حاصل کر گھنن۔ تے چھوہر جیڑھے ہن ماشاءاللہ انہاں کوں پنج پنج، چھی چھی، ست ست پڑھا کے انہاں کوں کوئی کم تے سٹیساں۔ باقی رہ ڳئی ہک ماہ نور فاطمہ، ٻی بڑی بیٹی ہے میری او، تے اے بس میرے نال لڳیاں رہسن۔ ماہ نور فاطمہ کوں بڑا شوق ہے، اے میری بیٹی ہے چھوٹی، کیونکہ اڄ تک میں ویڈیو تہاکوں ݙکھایا کائنی کہ میرے کیڑھے کیڑھے ٻال ہن۔ انشاءاللہ میں سارے ٻالیں دا تہاکوں، مطلب، سارے ٻال ݙکھیساں۔ تے میں یقین کرائے بڑی مشکل اچ ہاں، تے میری ویڈیو کوں مکمل واچ کیتا کرو، کیونکہ تہاکوں میں تھوڑا ہک ݙسی ونڄاں، کیونکہ میرے جیڑھے ویورز ہن پریشان نہ تھیون میری وجہ کولوں، کیونکہ اچھے فرینڈ ہن، اچھے دوست ہن پئے جیڑھے سپورٹ کریندن، میری ویڈیو کوں مکمل واچ کریندن، لائکس کر کے ویندن۔ تے میرا حق بݨدے کہ میں انہاں کوں پوری اپݨی جیڑھی ہے میری داستان زندگی دی، تے میں اپݨی سݨواواں۔ تہاکوں پتہ ہے کہ 5 مہینے پہلے میکوں گھر والے فیصلہ ݙتا ہئی، طلاق ݙتی ہاسی۔ تے ٻال میرے تھی ڳئن سروں یتیم، تے ٻال ہی میرے حوالے کر ݙتے نس۔ میں او بڑے اوکھے سامݨا کریندی پئی ہاں زندگی نال، تے زندگی نال لڑدی ودی ہاں۔ تے 5، 6 مہینے دے بعد میں ویڈیو اڄ پیندی پئی ہاں، کیونکہ میں سوچے کہ میں جیڑھا نا اپݨی محنت کجھ کراں۔ ٻی تاں ماشاءاللہ الحمدللہ محنت کریندی ودی ہاں، محنت کرݨ نال ہی سب کجھ ہے، محنت کریندے ہیں تاں کھاندے پئے ہیں۔ تے بہرحال انشاءاللہ میں کہ یوٹیوب تے محنت کراں، اپݨے دوستیں کوں، سڄݨیں کوں، سارے عزیزیں کوں ݙساں کہ میرے نال اے ایویں ایویں تھئے کہ میں ہݨ بڑی مشکلات اچ ہاں۔ تے مہربانی کریسو، میری ویڈیو کوں مکمل واچ کریسو تے اپݨے دوستیں نال، شیئر لازمی کریسو، اپݨے دوستیں نال، اپݨے رشتہ داریں نال، اپݨے بھیݨ بھراویں نال ویڈیو کوں شیئر کریسو تے میری ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائکس کریسو، میکوں سپورٹ کریسو ایں چینل تے۔ انشاءاللہ تہاکوں جیویں کہ پتہ ہے کہ میں پہلے وی ہک چینل بݨایا ہویا ہے، ماشاءاللہ اوندے اتے چنڳے بھلے سبسکرائبر، نور فاطمہ آرام کر، اوندے اتے چنڳے بھلے سبسکرائبر ہن۔ تے او ذری ٻالیں دی وجہ کولوں کجھ ویلیشن آ ڳئی اوندے اتے۔ اوندے اتے میں ہک اچھا ولاگس پیندی ہامی کہ میری ڈیلی the routine ہوندی ہے اوندے اتے۔ تے میں ایندے اتے گھٹ توجہ ݙیندی ہامی ایں چینل تے۔ ایندے اتے 2 منٹ دی ویڈیو پیندی ہامی کہ ہݨ میں ذرا او میرا چینل خراب تھی ڳیا بالکل۔ اتنی محنت، 2 منٹ چپ کر۔ 3 سال میں اوندے تے محنت کیتی ہے ویورز، چنڳے بھلے سبسکرائبر وی ہن۔ پتہ نہیں میرے چینل کوں کیا تھیا ہے، کوئی نہیں پتہ کہ میرے چینل تے ویلیشن جو آئی ہے، ہک واری نہیں چار واری آئی ہے، تے میرے ویلیشن دی وجہ کولوں یوٹیوب والے آکھے کہ تساں جیڑھا نا چینل اپݨا ڈیلیٹ کر ݙیو۔ تے میں ایں وجہ کولوں بس ویڈیو پاوݨ میرا دل ترٹ ڳئے، میں ویڈیو نہیں پاتی۔ تے کجھ گھر دے مسئلے مسائل ہن، جیویں کہ تہاکوں ݙسیم خاوند نے طلاق ݙے ݙتی ہے۔ تہاکوں پتہ ہے جیڑھی عورت دی طلاق تھیندی ہے تے او کتنے مسئلے مسائل اچ کیڑھی زندگی اچ گزردی ہے، او تہاکوں آپ کوں بہتر پتہ ہوسی۔ تے بس اڄ دا ولاگ دا اینڈ اتھے ہی کرینی آں۔ اڳوں انشاءاللہ میں اچھے اچھے ولاگس پیساں۔ تقریباً میں گاؤں وچ ہی آ کے بݨیساں ولاگس، کیونکہ شہر دے ولاگس چلدے نہیں۔ لیکن باقی تہاݙے دوستیں دی بھرپور سپورٹ چاہیدی ہے میکوں انشاءاللہ۔ تے میریاں دعائیں تہاݙے نال ہمیشہ نال رہسن۔ دعائیں اپݨی یاد رکھائے، میکوں اپݨے دعائیں چ یاد رکھائے۔ انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ نکے نکے ٻال ہن پئے، گݙاں کوں پکڑی ودن، چھیڑی ودن گݙاں کوں۔ اے ماحول ݙیکھو، اے ہے ماحول نہر دا، پاݨی شاݨی وہندا پئے، فل نہر چلدی پئی ہے۔ پچھے سݨیے سے کہ نہر بند ہے، ہݨ نہر چلدی پئی ہے۔